بسم الله الرحمن الرحيم. اللغة الفرنسية السنة الثالثة ابتدائي ومع الحوار التالي. أو كاشتي لا سالاد. Je ne veux pas te donner ma salade. Je ne veux pas te donner ma salade. Je ne veux pas te donner ma salade. Où caches-tu la salade? Où caches-tu la salade? Je ne veux pas te donner ma salade. J'ai très faim. J'ai très faim. Mon ventre est vide. Mon ventre est vide. J'ai très faim. Mon ventre est vide. Laisse la tortue tranquille. Viens avec moi. Je t'invite à manger de belles carottes. Laisse la tortue tranquille. Viens avec moi. Je t'invite à manger de belles carottes. Je t'invite à manger de belles carottes. أيضا سبق لنا أن رأينا le lapin a le ventre vide. كما رأينا الآن في الحوار le lapin a le ventre vide. La tortue cache la salade derrière le vélo. Le lapin se lève, va et vient et ne trouve pas la salade. Et ne trouve pas la salade. Il est très mécontent. Idem, où caches-tu la salade? عندنا هنا le verbe cacher يعني فعل خبأ أو أخفى. Le verbe cacher يعني فعل أخفى أو خبأ. Idem, on peut parler comme exemple d'un apprenant qui cache un cahier dans son cartable. ممكن أننا نتكلم عن متعلم المقصود تلميذ. Un apprenant qui cache un cahier dans son cartable. ممكن أننا نتكلم عن تلميذ يخفي دفترا في حقيبته. يخفي دفترا في حقيبته. Idem, on peut parler comme exemple d'un apprenant qui cache un cahier dans son cartable. Alors, le cahier était sur la table. الدفتر كان فوق الطاولة. طبعا قبل أن يخفيه. Avant qu'il le cache. Le cahier était sur la table avant qu'il le cache. إذن الدفتر كان على الطاولة قبل أن يخفيه. Alors, où caches-tu la salade? Que fait la tortue? ماذا فعلت السلحفات؟ Que fait la tortue? La tortue cache la salade. ممكن أننا نطرح السؤال طبيعة الحال بشكل آخر. نقول مثلا كي كاش لا سالاد. إذا نقول لا تورتي أو بيان سي لا تورتي كي كاش لا سالاد. إذا طبيعة الحال في السؤال نقول كي كاش لا سالاد. من الذي أخفى السلطة؟ إذن في الجواب نقول ماذا؟ لا تورتي. إذن السلحفات المقصود السلحفات التي أخفت السلطة. أو نقول جواب كاملا سي لا تورتي كي كاش لا سالاد. إنها السلحفات التي أخفت السلطة. كوفي لو لابان. ماذا يفعل الأرنب؟ المقصود ماذا فعل الأرنب؟ كوفي لو لابان. إذن الجواب لو لابان سوليف va et vient et ne trouve pas la salade. الأرنب وقف. لو لابان سوليف. هنا عندنا الأرنب يقف المقصود أنه وقف. va et vient يعني أنه يذهب ويأتي. طبعا حالة الأفعال عندنا هنا في البريزون في الحاضر، ولكن هي طريقة غير مباشرة تعني الماضي. إذن
le lapin se lève, va et vient et ne trouve pas la salade. إذا الأرنب يقف يذهب ويأتي ولم يجد السلطة أو نقولها بطريقة أخرى le lapin cherche la salade الأرنب يبحث عن السلطة le lapin cherche la salade إذا que dit le lapin à la tortue que dit le lapin à la tortue que dit le lapin à la tortue إذا ماذا قال الأرنب للسلحفاة que dit le lapin à la tortue le lapin dit à la tortue, où caches-tu la salade? Le lapin dit à la tortue, Al-Arnab yaqul lis-sulahfat, où caches-tu la salade? Aina tukhfi as-salata? J'ai très faim. Mon ventre est vide. Ana jiddu jou'an. Batni farigh. Mon ventre est vide. Voilà ce que le lapin a dit à la tortue. Hada ma qalahu al-Arnab li as-sulahfat. La tortue Je ne veux pas te donner ma salade. Je ne veux pas te donner ma salade. Je ne veux pas te donner ma salade. Comme exemple, donne-moi ta règle. Donne-moi ta règle. Non, je ne veux pas te donner ma règle. Non, je ne veux pas te donner ma règle. Donne-moi ta règle. Non, je ne veux pas te donner ma règle. Non, je ne veux pas te donner ma règle. Donne-moi ton stylo. Donne-moi ton stylo. Non, je ne veux pas te donner mon stylo. Non, je ne veux pas te donner mon stylo. Donne-moi ton stylo. Donne-moi ton stylo. Non, je ne veux pas te donner mon stylo. Alors, que dit la tortue au lapin? Il lui dit, je ne veux pas te donner ma salade. Je ne veux pas te donner ma salade. Que dit la tortue au lapin? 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 La tortue dit au lapin, je ne veux pas te donner ma salade. Je ne veux pas te donner ma salade. Je ne veux pas te donner ma salade. Le lapin, j'ai très faim. J'ai très faim. Mon ventre est vide. Mon ventre est vide. J'ai très faim. إذن طبعا الحل سبق لنا شفنا هاد العبارة avoir faim يعني أن يكون لك جوع إذن عندما نقول j'ai faim يعني أنا عندي جوع tu as faim أنت عندك جوع il a faim il a faim هو عنده جوع elle a faim هي عندها جوع nous avons faim نحن عندنا جوع vous avez faim أنتم عندكم جوع ils ont faim يعني هم عندهم جوع إذن هنا عندنا j'ai faim j'ai faim يعني أنا عندي جوع j'ai très faim يعني أنا عندي جوع شديد j'ai très faim يعني أنا عندي جوع شديد mon ventre est vide بطني فارغ mon ventre كيف هو est vide عندنا هنا être يعني كيف هو حال البطن إذن بطني هو ذاته كيف هو موجود هو موجود فارغ Mon ventre est vide. هذاك الشيء علاش استعملنا هنا لو فيرب اتر. Mon ventre est vide. إذن avoir faim يعني أن يكون لك جوع. إذن عندما أقول j'ai très faim c'est-à-dire j'ai le ventre vide يعني أنا عندي البطن فارغ. Quand on ne mange pas une journée entière عندما لا نأكل يوما كاملا quand on ne mange pas عندما لا نأكل une journée entière يعني يوما كاملا on a le ventre vide يعني أنه يكون عندنا البطن فارغ يعني أن البطن يفرغ يعني أن البطن يصبح فارغا quand on ne mange pas une journée entière عندما لا نأكل يوما كاملا on a le ventre vide أنه يكون عندنا البطن فارغ regardez إذا ممكن أنك تظهر بطنك مثلا باش تبين بأن البطن ديالك فارغ غوغاردي لو فونتر إي فيد انظروا البطن فارغ المقصود هنا أنني لو كنت أكلت لكان بطني منتفخا ولو بعض الشيء ممكن أن الطفل يقول غوغاردي لو فونتر إي فيد انظروا البطن فارغ المقصود أنني جائع إذا كما رأينا Le lapin a très faim. يعني الأرنب أنه كان
عنده جوع شديد. لو لابا اتخي فا المقصود انه جوعان بشكل شديد. اذا لو لابا اتخي فا إل أ لو فونتخ فيد هو عنده البطن فارغ. اذا هنا نسأل كيا فا كيا فا من عنده جوع. طبعا الحال عندنا افواغ هنا افواغ افواغ تيجي مورا اسم كما قلنا في غير ما مرة انه تفيد الملكية ولو ان هذه الملكية معنوية كما عندنا هنا. اذا كيا فا من عنده جوع. طبعا الحال تنقولوا جي تيا إل أ. إذا طبعا الحال حتى نتكلموا على شي واحد غير معروف تنسولوا عليه في الغائب. إذا حنا تنتكلموا على إل أو آل بمعنى آخر. إذا كيافة كيافة إذا من عنده جوع. إذا سيلو لابا سيلو لابا سيلو لابا كيافة سيلو لابا كيافة إنه الأرنب الذي عنده جوع. Laisse la tortue tranquille. Laisse la tortue tranquille. Viens avec moi. Je t'invite à manger de belles carottes. Je t'invite à manger de belles carottes. Laisse la tortue tranquille. Otroki. As-soulahfat. Tranquille, tu m'gouloh n'a b'dirija. Khalini tranquille. Yani khalini hani. Idan, عندما نقول عن شيء أو شخص بأنه tranquille, يعني أنه ساكن هادئ. يعني بدون حركة. هذا هو المقصود. إذا هنا لاس لا تورتي لاس لا تورتي ترانكيل اتركي السلحفات هادئة يعني بدون أن تغضبها أو تحدث لها إزعاجا. هذا هو المقصود. لاس لا تورتي ترانكيل فيان افيك موا تعال معي. طبعا الحال عندنا هنا لو فارب فينير لاس لا تورتي ترانكيل عندنا لو فارب لاسي يعني تراك. إذا فيان افيك موا تعال معي. جو تانفيت هنا عندنا لفان انفيتي انفيتي يعني انك تستدعي شخصا انك تدعو شخصا الى عشاء او الى حفل ومنها لانفيتاسيون يعني الدعوة. جو تانفيت امونجي دو بيل كاغوت انا ادعوك لتأكل جزرا جميلا. جو تانفيت امونجي دو بيل كاغوت. إذا في هذه العبارة لاس لا تورتي ترانكيل. إذا عندنا لاسي كذا وكذا ترانكيل. إذا ممكن أننا نتكلم على واحد التلميذ مثلا كل مرة تبقى يدفع صاحبه في القسم. إذا نقول له ماذا؟ لاس طون كاماراد لاس طون كاماراد اترك رفيقك ترانكيل هادئا ساكنا. لاس طون كاماراد ترانكيل اترك صديقك هادئا. المقصود بعد عليه. هذا هو المقصود يعني بعد عليه ما تبقاش تزعجو. اذا لاستون كاماغات ترانكيل لاستون كاماغات ترانكيل. اذا عندنا ايضا فيان افيك موا فيان افيك موا. اذا ممكن ان الاستاذ يستدعي تلميذا يقول له ماذا؟ فيان افيك موا تعال معي. ثم عندنا جو تانفيت ا مونجي دو بيل كاغوت انا ادعوك لتاكل جزرا جميلا. إذا ممكن أن تلميذ أو أيما شخص يدعو شخصا آخر يقول له ماذا؟ جو تانفيت أ مونجي أن غاتو أفيك موا. جو تانفيت أ مونجي أن غاتو أفيك موا. أدعوك لتأكل حلوى معي. جو تانفيت أ مونجي أفيك موا أن غاتو. أنا أدعوك لتأكل معي حلوى. إذا جو تانفيت أ مونجي أفيك موا أن غاتو. إذا ممكن أن تلميذا يقول هذا لصديقي أو أيما شخص آخر. عندما نقول جو تانفيت يعني أنا أدعوك أو بما نقول نحن بالدارجة أنا تنعرض عليك تنعرض عليك لواحد الوليمة أو لواحد الحفل. إذا كما رأينا لاس لا تورتي ترانكيل لا شات لاس لا تورتي ترانكيل فيان أفيك موا جو تانفيت أن مونجي دو بيل كاغوت. إذا طبعا الحال القطة هنا تتدخل وتدعو الأرنب ليترك جانبا السلحفات. إذا كوم لو فويون سو ليماج كوفي لا شات كوفي لا شات ماذا فعلت القطة سو ليماج كوفي لا شات. إذا كما نرى على الصورة ماذا تفعل القطة كما نرى على الصورة ماذا تفعل القطة كوفي لا شات. إذا كوم لو فويون سو ليماج
La chatte prend le lapin par la main. La chatte prend le lapin par la main. Elle se dirige vers le panier plein de carottes. إذن القطة تأخذ الأرنب من يده ثم تتوجه إلى سلة مليئة بالجزر. إذن la chatte prend le lapin par la main. Elle se dirige vers le panier plein de carottes. إذن نتكلم عن قطة تأخذ الأرنب من اليد ثم تتوجه به إلى السلة مليئة بالجزر. La chatte prend le lapin par la main et se dirige vers le panier plein de carottes. Que dit la chatte au lapin? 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 ماذا تقول القطة للأرنب؟ Elle lui dit, laisse la tortue tranquille. Viens avec moi. Je t'invite à manger de belles carottes. Elle lui dit, laisse la tortue tranquille. Laisse la tortue tranquille. Viens avec moi. Je t'invite à manger de belles carottes. Je t'invite à manger de belles carottes. نكتفي بهذا القدر حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.